ھۆرمەتلىك ۋەتەندىشىم، نۆۋەتتىكى لېكسىيەمىزنى باشلايمىز. ئامېرىكا دۆلەت مەھكىمىسى ئامېرىكا جەنۇبىي دېڭىزدا داۋاملىق چارلاش ئېلىپ بارىدۇ دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 5-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 2015-يىلى 10-ئايدىن باشلاپ ئامېرىكىنىڭ ھەربىي پاراخوتلىرى جەنۇبىي دېڭىزدا ئىككى قېتىم چارلاش ئېلىپ باردى. ئامېرىكا تىنچ ئوكيان ئېسكادرونىنىڭ قوماندانى ئادمىرال خاررى خاررىس ئامېرىكا جەنۇبىي دېڭىزدا تېخىمۇ كۆپ چارلاش ئېلىپ بارىدۇ دەپ كۆرسەتكەندىن كېيىن، ئامېرىكا دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى جون كېررى ئامېرىكا جەنۇبىي دېڭىزدا داۋاملىق چارلاش ئېلىپ بارىدۇ دەپ كۆرسەتتى. ئامېرىكا دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى جون كېربى ئامېرىكا جەنۇبىي دېڭىزدا داۋاملىق چارلاش ئېلىپ بارىدۇ دەپ كۆرسەتتى. جون كېربى 2-ئاينىڭ 4-كۈنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش مەركىزىدە مەخسۇس چەت ئەل مۇخبىرلىرى كۈتۈۋېلىش ئۈچۈن ئۆتكۈزۈلگەن يىغىندا چاۋشيەن ۋە جەنۇبىي دېڭىز مەسىلىسى توغرىسىدا كۆپ قېتىم مۇخبىرلارنىڭ سوئال سورىشىغا دۇچ كەلدى. ئامېرىكا دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى جون كېربى مۇنداق كۆرسەتتى: شۈبھىسىزكى، ئامېرىكا دېڭىز ئارمىيەسى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ئەركىن قاتناش ھوقۇقىنى ئىشقا سالىدۇ. بولۇپمۇ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا. ئۇ يەنە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا دېڭىز ئارمىيەسى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ئەركىن قاتناش ھوقۇقىنى ئىشقا سالىدۇ. بولۇپمۇ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا. باياناتچى جون كېربى يەنە مۇنداق كۆرسەتتى: مۇرەككەپ، لېكىن ئىنتايىن مۇھىم ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ياخشىلىنىشىنى ۋە داۋاملىق پىشىپ يېتىلىشىنى ئۈمىد قىلىمىز. دېمەك، بۇ ئىنتايىن چوڭقۇر پەلسەپىي گەپ ئىكەن، بۇ سىياسىي پەلسەپە ئىكەن. بۇ نېمە دەپ چۈشەندۈرۈشنى بىلمىدۇق. بىز جەنۇبىي دېڭىزدا داۋاملىق چارلاش ئېلىپ بارىمىز. شۇنداقلا ئىنتايىن مۇرەككەپ ھەم ئىنتايىن مۇھىم ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ پىشىپ يېتىلىشىنى ئۈمىد قىلىمىز. جەنۇبىي دېڭىز مەسىلىسىدە باياناتچى جون كېربى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا شۇ يەردىكى ۋەزىيەتنىڭ پەسىيىشىنى ۋە تېررىتورىيە توغرىسىدىكى باياناتلارنىڭ تىنچ يول بىلەن ھەل بولۇشىنى ئۈمىد قىلىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئامېرىكا ئارمىيەسى خەلقئارا قانۇنلارغا ئاساسلىنىپ، ئۆزى مۇۋاپىق ياكى زۆرۈر دەپ قارىغان ھەر قانداق ۋاقىتتا ئەركىن قاتناش ھوقۇقىنى ئىشقا سالىدۇ دەپ كۆرسەتكەندەك، ئامېرىكا، بولۇپمۇ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا داۋاملىق چارلاش ئېلىپ بارىدۇ. بۇ ئەلۋەتتە شۈبھىسىزدۇر. مۇخبىر قويغان سوئال: فىلىپپىننىڭ ئامېرىكىدا تۇرۇشلۇق باش ئەلچىسى يېقىندا ئامېرىكا بىلەن فىلىپپىن بىرلىشىپ دېڭىزدا چارلاش ئېلىپ بارىدۇ دېگەن مەسىلىگە قارىتا ئامېرىكا دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى جون كېربى مۇنداق كۆرسەتتى: كېيىن يۈز بېرىدىغان ھەربىي ھەرىكەت توغرىسىدا پىكىر بايان قىلمايمەن. لېكىن باياناتچى ئارقىدىنلا ئۇلاپ مۇنداق كۆرسەتتى: فىلىپپىن ھەقىقىي دېڭىز ئوكيانلا ئەمەس، ھەتتا ھاۋا ۋە يەردە بىرلەشمە ھەرىكەت قىلىش نورمالسىز ئەمەس. فىلىپپىن بىلەن ئامېرىكىنىڭ دېڭىز ئوكياندىلا ئەمەس، ھەتتا ھاۋا ۋە يەر يۈزىدە بىرلەشمە ھەرىكەت قىلىشى ئەجەبلىنەرلىك ئىش ئەمەس. بىزنىڭ شۇنداق مۇناسىۋىتىمىز بار. بىز بەزىدە ھەتتا بەزى جەھەتتىكى ئىقتىدارىمىزنى داۋاملىق ياخشىلاپ، ھەمكارلىقىمىزنى، يەنى فىلىپپىن بىلەن ئامېرىكىنىڭ ھەمكارلىقىنى كۈچەيتىمىز. ئامېرىكا ئارمىيەسى قاتتىق سۆز ئىبارىلەرنى ئىشلەتتى. جۇڭگونى پۇشايمان قىلغۇدەك ئۇرۇش كېرەك دېدى ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 5-كۈنى CNN تېلېۋىزىيەسى ئېلان قىلىندى. بۇ خەۋەردە خىتاي تىلغا ئېلىنغاندا مۇنداق تەرجىمە قىلىندى. خىتاي تىلىغا بۇ خەۋەر مۇنداق تەرجىمە قىلىندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ئاشتون كارتېر مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى 2017-يىللىق مالىيە خامچوت لايىھەسىدە ئېغىرلىق نۇقتىسىنى يۇقىرى دەرىجىلىك پەن تېخنىكا ئۈستىگە قويۇپ، رۇسىيە بىلەن جۇڭگوغا قارشى تۇرۇشىمىز كېرەك. دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاشتون كارتېر 2-ئاينىڭ 2-كۈنى ۋاشىنگتوندا ئىقتىساد كۇلۇبىدا نۇتۇق سۆزلەپ، ئامېرىكا ئۈزلۈكسىز ئۆرلەۋاتقان بەش چوڭ خىرىسقا دۇچ كەلدى دەپ كۆرسەتتى. بىرىنچى، ياۋروپا بۇ يەردە روسىيەنىڭ تاجاۋۇزچىلىقىنى چەكلەشكە توغرا كېلىدۇ. ئىككىنچى، ئاسىيا تىنچ ئوكيان رايونى، جۇڭگو باش كۆتۈرۈۋاتىدۇ. ئامېرىكا قايتا تەڭپۇڭلاشتۇرۇش سىياسىتىنى داۋاملاشتۇرىدۇ. ئۈچىنچى، چاۋشيەن ئامېرىكا ۋە ئىتتىپاقداشلارغا تەھدىتتۇر. بەشىنچى، ئىران، ئوتتۇرا شەرق. ئامېرىكا يۇقىرىقىدەك بەش مەسىلىگە دۇچ كەلدى. شۇڭا ئامېرىكا تېخنىكا، ھەربىي تېخنىكا جەھەتتە يۇقىرى سەۋىيەنى يارىتىش كېرەك دەيدۇ.